پلی کتا۔ او مئے مردم آبادکار بیتگاں، ہاں۔ اے دیم اندرون توکا اتکگاں۔ گڑا ادا اندرون سندھا کہ اتکگاں، گڑا مئے مردم ادا ملیر اتکگاں، تی قدیم باشندہ بیتگاں ادا نا، رفت و آمد بیتگے، گڑا ادا اتکگاں۔ ادا وجہ گڑا گبول اشاں زمین جتگے، 10 فوٹا تقریباً کم ترا آپ بیتگ۔ نی آپ، نی لہتے گوشی کہ سرآپی، مطلب کہ آپ برز بیتا۔ تو سرآپی ءَ چی ایشی نام شرافی بیتا۔ کوش چیے بیتا، کوش شکل ءَ ترا گوشاں۔ کوش بیتا یا گوک چہ پوستی۔ گوک چہ پوست ڈولا یک مشکیزہ بنائینتگے۔ نی آپ سر بریں 10 فوٹ ہیں نا۔ ہاں، ہاں۔ نی یہ گوک ہستیں ہمیں کشتا۔ دی گونڈیں بچکی داشتا، یہ یک سادی شاں پشتا بستا۔ آ یک چک دا ایشی آپ در ریتکگاں۔ ہمے رنگا یکی ازاں 2 ایکڑ، 3 ایکڑ، 4 ایکڑ چہ زیادہ آبادی نہ بیتا۔ پرچہ کہ اے چات کوش گما آپ کچ، آ زمانگا آئی دادریں بیتا۔ کہ مطلب ایش کہ اے ملک مئے دستا چہ وہ کدی رنا نہ بیتا نا۔ بلے نی آبادی ہمچو ودتا کہ ما آرت توکا واد ہیں۔ ما آرت توکا واد ہیں، مقامی مردم درو انچیں ہیں۔ آرت توکا اچھا، آ زمانگا گڑا وجہ ایک، دروت و دراہ بات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خان۔ شرا دو جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتت، امروز بہار باتت، گم و گڑتی مگندات۔ شرپمنداں، وھدے ما کراچی ءِ گپا جنیں، کراچی ءِ بلوچ دمگ و علاقہانی گپا جنیں، لہتے انچیں دمگاں کہ ہودا مارا بلوچ ءِ دود و ربیدگ، بلوچ ءِ زندمان شریں وڑیا گندگا کیت۔ چرا دمگاں یک دمگے ملیر انت کہ ملیر ءَ ما آئی ءِ سرسبز و شادابی ءَ بگر، آئی ءِ کہ استیں دود و ربیدگ، بلوچانی زندمان، او بلوچ ءِ گوست ءِ زندمان، انوگیں زندمان، اشاں کلاں کہ استیں ما اشانی بابت ءَ گپ جنیں۔ مرچی گوں ما ہم دیوان و ہم تران انت واجہ سلیمان کلمتی۔ واجہ سلیمان کلمتی، ما ترا وش اتک گوشیں، وتی منتوار ایں کہ تو مارا واجہ وھد دات، گوں ما ہم نیاد ءُ ہم دیوان انت۔ واجہ سلیمان، شما وتی جند ءِ بابت ءَ بگوش کہ شمئے پیدائش، ودی بوگ ءِ ہند جاگہ ہمدا ملیر ایں و آ میتگ ءِ نام چی؟ ما واجہ یاد ایں، ما نشتگیں ملیر ءَ، ایشی میتگ نام شرافی، شرافی حاجی شاہ علی گوٹ۔ حاجی شاہ علی گوٹ باز قدیمی گوٹے۔ مارا نہ یاد ایں، ما و ہمدیں، ما دگہ ہچ جاہ نہ شتگیں۔ و مئے پت استیں چہ مکران ءَ چہ اتکگاں، گڑا ہمدا نشتگاں۔ و پیسرا استیں اے حاجی شاہ علی میتگ ءَ مئے پیروکاں اتکا، ایشی ءَ چہ ساری پیرو حاجی شاہ علی ءَ چہ دگہ لہتے نشتہ بیتگاں، آ گبول ءِ ہاری بیتگاں۔ و گبول وت ہم بلکہ اے زمینانی مالک نہ بیتا، پیسری داستان ترا گوشاں بنیاد ءَ چہ۔ جی، جی۔ اے زمین بیتگاں حسن خان رند ءِ۔ حسن خان ولد محبت خان۔ آئی گورا چہ استیں، اے اللہ بخش کہ خداداد گبول کہ بیتا، خداداد گبول ءَ مال ءِ واپار کتا، مطلب پس ءِ گوک ءِ انچیں واپار کتگی۔ گڑا ایشی ءَ ٹیکہ ءِ رستہ میں انگریزانی فوج ءَ گوشت ءِ رسینگ ءِ۔ گڑا ایشی ءَ ہمے ٹیکہ رستہ، اے چون ءَ ہم واپاری بیتا۔ گڑا ایشی کاروبار ہدایا شر کتا، روزگار۔ آستے آستے ایشی ہمینچو زر جمع کتا، گڑا ہمے زمین ایشی ءَ حسن خان گورا چہ زیراں کتگاں۔ زرتگاں، زرتگاں، حسن خان رند زمین ایشی ءَ زرتگاں۔ ما کہ اے ٹائم ءَ مئے مردم ادا اتکگاں، اے زمین گبول ءِ بیتگاں۔ کئی بیتگاں؟ خداداد گبول۔ اے خداداد گبول ہمے کہ خداداد کالونی اودا کالونی استیں، اے ہمیشی نام ہے۔ نوین گبول ءِ پیروک مزنیں مردم۔ مزنیں مردم۔ اے زمین ایئرپورٹ ءَ ادا ایشانی زمین سک بازاں گبول۔ او اے ہم گوشن کہ کراچی ءِ 60 درصد زمین بلوچانی بوتگ۔ گیشتر اداں زمینداریں مردم یکے گبولاں، یکے کلمتیاں، یکے جوکیاں۔ جی۔ او سیمی طبقہ استیں برفتاں۔ صحیح۔ اے استیں کراچی قدیم تریں باشندہ آں۔ بلکہ مقامی کراچی ہمے۔ مئے کلمتی مکران ءَ شتا اتکگاں، بلے اے انچو سمجھ کہ یہاں ریاست بیتا۔ صحیح۔ پرچے کہ اداں اے سفر ءَ کہ مردم شتا اتکگاں، گل حسن کتاب وت کہ لکھیتی نا۔ جی ہاں۔ گڑا مغلاں بھی ایشاں پیسو داتے کہ شما اے چیانی حفاظت بکنے، قافلہانی۔ ہمایانی واسطہ ایشاں پیسو داتے، شما قافلہانی حفاظت بکنے، راہ چہ روگ آئے۔ صحیح۔ اے قافلہ کجا چی اتکگاں؟ اے قافلہ مطلب سوداگر بیتگاں، مسافر بیتگاں، اے دریا و نزیک ہے نا۔ صحیح۔ اے واپار لین توکا شتا اتکگاں۔ جی۔ گڑا اے کلمتی قبائل ایشانی ذمہ زرتا۔ او آئی ءَ استیں ایشاں ٹیکس داتا۔ صحیح۔ مغلاں۔ تو اے خوشحال بیتگاں، شر بیتگاں۔ مطلب کلمتی قبائل قدیم ءَ چہ ایشانی رفت و آمد استیں، بلکہ انچو سمجھ کہ اے ہمے ملک ہیں، آ ہمے ملک ہیں۔ جی۔ اے سرحد نگیشتگاں روچی۔ ہما زمانگ ءَ مطلب ملک توتا چوکنڈی استیں، آ بھی مئے یادگاران توکیں۔ اگاں تو لوٹے وندرا، اودا ہاں کلمتیانی قدیم، قدیمی قبر استاں۔ کہ آ استیں ہما اوائلی دور ئیگاں۔ اے پدا رندا ترقی یافتہ دور ئیگاں۔ ادا کلمتیانی بلفتانی جنگ بیتگاں۔ نی باز مردم گوشی بلفتانی کلمتیانی جنگاں کہ کیش کناں قصہ، آ گوشن یار اے ما مکران الفت نہیں تھا، شما چتو مڑتے؟ واجہ ما سندھا میں جنگ بیتا ہے۔ مارا کہ ادا کلمتی گوشاں، اے ما سندھا نشتہ بیتگیں، لٹا نشتہ بیتگیں، اے نام مارا چمداں چہ لگتا۔ نی وقتاں کہ ما لٹا نشتگیں، وہداں اے اصول بیتا کہ کسی مردمے مرتا، یک مردمے اوداں دفن بیتا اور چکا دیر بیتا اور ہموداں برتا دفن کتگے۔ ہمے رواجاں چہ گڑا اے استیں قبرستان میں ہمے معروف بیتا۔ سر، اے کہ مطلب جنگ وجہ تئی گپا دیما برے، بلے اے کہ مطلب اے برفتانی یا کلمتی و جوکیانی جنگ بوتا، گوشنت کہ 20 جنگ تقریباً بوتا اشانی میانا۔ کلمتیانی و برفتانی جنگ ہم بیتا، آ انگا مختلفیں جنگے۔ جوکیاں گوں رندا مئے سندھ پشکپتیں کلمتی بیتگ، مئے راج کہ پرشتا، اے ہمدا پشکپتگ نا۔ گڑا جوکیاں گوں گیشتر اشانی جنگ بیتگ۔ مئے جنگ ہما قدیمہ گوں بلفتاں بیتگ۔ گڑا استیں اے راج سستا وتی ڈولا بیتگ۔ گڑا خیر من رفت و آمد بیتا، بلے آ انچو سستگ کہ آیاں سرداری گڑا اشانی نیما شتا نا۔ صحیح۔ سرداری اچ مئے قوم دست زرتا۔ اگر تو قصہ لوٹے گڑا اے یا قصہ ترا بگوشیں دست سرداری چتو اشانی نیما شتا۔ ایشاں کہ مغلاں اے پیسو داتگاں کہ شما اشانی حفاظت بکنے۔ گڑا واجہ ایداں چہ ایشانی قافلہ شتاں ہندوانی ہنگولا۔ ما گوشیں ہنگولا، گوشیں ہنگلاچ نا۔ صحیح۔ نانی پیر ہندوانی۔ جی۔ ایشانی حج ہیں تو سمجھ۔ اے کہ رواں اوداں، ایشاں واجہ مئے کلمتیانی اوداں چیئے استیں اگورا۔ ایشانی کلات ہموداں بیتا اگورا۔ لٹی کلات نام سرانگا علاقہ مردم زاننتی۔ جی ہاں۔ گڑا ہمودا محمد بیتا زردار نماسگ، زردار برازت کیں توتا ہے۔ گڑا واجہ ہمے محمد چوکا و دگری ہمے چیزانی سر حملہ کتا بکالانی گا۔ اے گورانی سر حملہ کتا پولتگاں۔ آ پدا اتکاں اے راج گورا یار شما مردم مارا جتا۔ دو مردم بھی آنی کشگ بھی۔ ہما کہ ایداں چی ملک ابراہیم گون کنتے، ہما دوئیں مردم کلمتی گوشن شما اڑے شم مجن ہے، مئے مردم اے کیا گوشن، اے محمد پارٹی ہے۔ اے آن یابرا نگراں، ہمے دوئیناں جناں۔ اے دوئیں مردم کشی بیتاں، گور پدا پروشتاں شتاں وار۔ اے اوداں شتگاں، آ راجاں رمبت آتکا کہ ہم ما شما براتیں، آ مرد مارا زر دئیگا، ایشی سنبھالگے۔ تو زراں شما یوکا ورگے، مارا و نہ دئیگے۔ صحیح۔ پرچی کہ مرکزا چہ صوبہ طاقتور بیتا نا۔ صحیح۔ صوبہ طاقتور ہیں، آ زراں ورگے۔ جی۔ چو وجہ نبی۔ نی گڑا بیا فیصلہ کنیں، شما مردم جتگاں۔ گڑا مئے راجا گوشتگ کہ مئے استیں دو گپاں۔ ما شمارا خون بہایا دیں، یکی ما شمارا سانگ دیں۔ بیا فیصلہ کنیں، مسئلہ اے نہ۔ آیاں گوشتن نا، یا شما پاگا دستا بزیرے، یا ہمیں مردم مارا بزیرے، ما اے دیوان تو کشیں گردنا جنیں۔ مئے راجا گوشت، اے ٹکو گڑا مئے پاگا چی دیر نہ۔ اچھا۔ اے ٹکو ما وتا نہ جنیں۔ جان دے پاگا بزیرے شما کہ شما مردماں لوٹے دیوان توکا جنے، گڑا اے ٹکو کدی شودگ بی؟ ہاں، نہ بی۔ اے نہ بی۔ ایشی ءَ چہ ما گڑا دست زرتا۔ پاگ گڑا ہمے مردن نیمگ شتا۔ گڑا آ ہمچین وتی رنگا بیتاں، گڑا مئے راج سستگاں انچو نا، انچو لاتے مردم مئے کرا استاں، پاڑواں، مرگراں، بگوایاں، دگراں، لاتے آنی کرا استاں، لاتے مئے کرا استاں۔ بلے نی آ ہمے سندھ ءَ کہ نشتگاں، آیاں پدا روگ اینگو شوق نہ بیتا، پرچہ آ مارا چہ اکثریت توکا آیاں۔ صحیح۔ گڑا آ ہمے زبان بھی آہاں چہ شتا کہ آنی میل و ملاپ نہ بیتا انچو نا۔ صحیح۔ اے ایشانی داستان بیتا وجہ۔ صحیح۔ اے مسئلہ استیں شرافی ہے۔ جی ہاں۔ شرافی۔ گڑا اے گبول من ترا قصو کو۔ گڑا زمین بیتا نی خداداد گبول ہے۔ خداداد گبول ہے، مئے مردم بیتا اتکا، پیسر اتکا دوست محمد صاحب، صاحب داد اتکا، صاحب داد۔ صاحب داد دوست محمد۔ آ، میں بیتا باز وقت ہمے بیتا، یا آبادی کتا ہم گبول کرا۔ گڑا دگہ یکے ترپونزان آتکا، ما آتکاں، تو آتکاں۔ گڑا ہمدا ننداں بیتاں، گڑا آخر سن وقت گوزاں بیتگاں۔ گڑا آخر پیرو حاجی شاہ علی ہستیں، مکران چے اتکا، اے حاجی شمبے کلمتی گوٹا، ملیرا۔ گڑا آئی اشکتگ اینگو زمین استاں شر ہیں۔ اے کجا کرنا زمانگا چو، مطلب تاریخ اے تو تاریخ کجا مر یاد زمانگا؟ نہیں۔ 18می کرنا، 19می کرنا، ایشی چہ پیسر؟ تقریباً، 19می کرن۔ 19می کرن۔ 19می کرن اول سر۔ چہ کجا اتکگاں؟ چہ مغربی بلوچستان ءَ؟ پیرو حاجی شاہ علی استیں، چہ دشت اتکاں، ہم درابول کوہ استیں نا۔ جی ہاں۔ ہموداں اے جاہنند بیتا، اوداں چہ اتکا ادا حاجی شمبے گوٹا، حاجی شمبے گوٹا چہ اتکا ادا۔ ایشاں استیں گبولا ہوں گپ جتا، گبولا ایشی زمین داتگاں آبادی واسطہ۔ گبولا اشتار جو من غرض بیان شما حالی کنتے۔ شر ہیں۔ وہ آیاں گتو داتگے، گتو مطلب آبادی یک حصہ ہے، گبولا داتگے۔ کہ آ زمینداری، مطلب، شرط و شرائط ہیں نا، جی ہاں۔ کہ من تو منی زمین نہ زیرے لازم چیزے من دے نا۔ ہمے رنگ گڑا مئے قوم آیا بیتا، گڑا حاجی ہاشم اتکا، حاجی ہاشم۔ حاجی شاہ علی ءَ چہ پد حاجی ہاشم۔ ہاں، ہاں، یہ درتی تو رندا پدا۔ رندا۔ نی استیں ما مضبوطیں شکل توکا آئے۔ آودی دو لوگ داں، دو لوگ داں، آیا میتگی نام نہ بیتا۔ جی ہاں، اے گپا دیما برے۔ بلے اے مردم کہ حاجی شاہ علی و آئی چک و پسائندہ کہ ادا کایاں ننداں، گڑا آہانی ادا کہ استیں روزگار، کار، زمینانی آبادی بی، کشت و کشاری بی، یا دگہ کاروبار و دگہ بیپاری و دگہ چیزانی نیمگا ہم رواں۔ واجہ ما و استیں تعلیم، آ زمانگ ء تعلیم ہاں، تعلیم متعلق بھی دروشن پیسر تری دروشن۔ اصل ہے کہ مئے مردم کشاورز و مالداراں۔ مئے مردمانی کار ہمے بیتا۔ آ کہ ادا اتکگاں، آیاں زمین دیتا، پرچی کہ آ گڑا کشاورزی ء لگتگاں۔ نی تو یک ہبرے بچارئے، کدی کدی بچارئے، لیاری ء درو سرباز ء و سراوان ء ہما گور مردماں، آ ہما طبقہ بیتگاں کہ آ مزدور پیشہ بیتگاں، اوداں چہ بی۔ آہاں اے شوہاز نہ کتگ کہ زمینداری کجا بئیگ ء نا۔ آیاں ہمودا ہمالی رستا، ہمالی کتا۔ و مئے مردم آبادکار بیتگاں، آ اے دیم اندرون توکا اتکگاں۔ گڑا ادا اندرون سندھ ء کہ اتکگاں، گڑا مئے مردم ادا ملیر ء اتکگاں، تی قدیم باشندہ بیتگاں ادا نا، رفت و آمد بیتگ ء، گڑا ادا اتکگاں۔ ادا وجہ گڑا گبول اشاں زمین داتگاں، پیرک چک نماسگ درو ہمے زمینداری ء منسلک بیتگاں۔ و آیاں زمینداری شوق بیتا، آخرا کہ انچو بیتا، نی استیں حاجی ہاشم اتک۔ حاجی ہاشم استیں پیسرا ہمے کوش گما آبادی کتگ ء، پیرو حاجی شالیاں چات جتگ ء، 10 فوٹا تقریباً کم ترا آپ بیتا۔ نی آپ، نی لہتے گوشی کہ سرآپی، مطلب کہ آپ برز بیتا۔ تو سرآپی ء چہ ایشی نام شرافی بیتا۔ اچھا، سرآپی ء چہ شرافی۔ سرآپی ء چہ شرافی بنتا، تخلص استعمال بے مال وڑا، ہبر روش بدل بیتا نا۔ سرآپی ء چہ شرافی بنتا۔ نی وجہ گڑا حاجی ہاشم اتکا، حاجی ہاشم دگہ دو ناکوزت بیتاں، یکے رضائی چکاں، یکے شمبے ہیں، یکے بیتا پیرو یوسف۔ شمبے انو ہمشی کہ آئی میتگ ء نام حاجی شمبے میتگ۔ حاجی شمبے گڑا یوسف اشی پیرکیں، اے شمبے برات ہیں۔ جی، جی۔ مشتاق پیرکیں۔ جی۔ گڑا اے حاجی ہاشم ء گوں بائیوار بیتگاں۔ ایشاں لہتے کوش جتا۔ کوش چیے بیتا؟ کوش شکل ء ترا گوشاں۔ کوش بیتا یک گوک چہ پوستے۔ گوک چہ پوست ڈولا یک مشکیزہ ء بنائینتگ۔ نی آپ و سربر انت، آپ پوٹیں نا۔ نی یہ گوک استیں ہمیں کشت ء، دی گونڈیں بچکی داشت ء، یہ یک سادی شاں پشت ء بست ء، آ یک چکت ء ایشی آپ در رتکگاں۔ ہمیں رنگا یکی داں 2 ایکڑ، 3 ایکڑ، 4 ایکڑ چہ زیادہ آبادی نہ بیتا۔ پرچہ کہ یہ چات کوش گما آپ کشگ، مشک گما کم کہ آبادی مشکل ہے۔ صحیح، صحیح۔ بلے ایشاں جد و جہد کتا، ایشاں آبادی کتا۔ نی یہ کوش شکل ہمیں بیتا، گڑا استے استے 1935 ء حاجی ہاشم ء اولی انجن شتا لاہور ء گپتا۔ 1935۔ 35 ء۔ گڑا ادا شرابی آرتا انجن پٹ کتگی۔ انجن پٹ کتگی، گڑا انجن سرا آبادی ودتا۔ گڑا حاجی ہاشم دیما روان بیتا۔ دگہ انجن اے دیما ایر کتگی۔ او دگہ یک انگا ہما دیمتر حاجی شمبے گوٹ کرا ایر کتگی، سئے انجن بیتاں۔ سئے۔ نی درو شریداراں، سئے شریداراں۔ گڑا اشاں آباد کتگا۔ آبادی چند ودگا، ایشی ء چہ ساری گڑا یک زمانگے بیتگ کہ اے زمین مئے گورا چنت نی میمڑ زمین گوشنت، نی استیں، اے استیں بیتگ خداداد گبول ء، آئی بچ بیتگ نام گل محمد۔ اے گل محمد زمین بیتگ، گڑا اے حاجی ہاشم ء گوں دگہ سئے شریدار ء، آہانی نام گریبانی کتگ تین بائی۔ آ سادہ لوہیں مردم بیتگ، سنگر بیتگ ذات ء۔ گڑا یک سالی ء چہ رند آیاں گوشت، ما زمیناں بہا کنیں۔ گڑا بزاں چی خوف ء اندر ء کہ کلمتی میں زمیناں وراں واریں چتو۔ گڑا گوشتی، ما بہا کنیں۔ آ روچی حاجی ہاشم گڑا انچو زر نہ بیت، ہمچیں بزیری۔ گڑا شریں وجہ تو بہا کنے۔ ایشاں زمین بہا کتگاں۔ مردکے بیتا سومر گانگریٹی ملیرا۔ آئی ہستیں یا میمڑی در گپتا قاسم دادا بائی۔ قاسم دادا بائی ہم زمین خرید کتگاں۔ یکے خرید کتگاں تی شر ہم آئی ء۔ نی آئی ء گوشت کہ منا مردمے لوٹی شن کار واسطہ۔ حاجی ہاشم گوشت، شر مردم منی کرا ہستیں، لال محمد جان محمد دات کی بات لائقیں مردم میں دوستان ناکو گئے۔ گڑا آئی ء دات کی، آئی ء زمین آباد کتگاں۔ چیزے وقت رند آئی ء گوشت کہ بیا ما ہستیں اے زمین ء بہا کنگاں۔ کیا گو؟ اے میمڑ ء۔ کیا زرتاں میمڑ گورا چے خرید کتاں کے ڈی اے والا ہے حکومت ء۔ کے ڈی اے خرید کتاں۔ لالم داشتی تو آباد بکن بوار ہر دے آ مردم کایاں۔ گڑا تو زانے آ زاناں۔ ما ہنی تئی حوالہ کنگانے، آ حکومت ء زرتاں کے ڈی اے۔ گڑا آ شتگاں۔ گڑا اے زمین ہمے داں ایشانی قصہ نی ہمدا چہ آباد بیتگاں۔ و ان موجودہ وقت ء وہ چیزے سال اے لال محمد وت کجا نندوک بوتا؟ لال محمد ہمیدا نشتا، مئے وتی وارث ہیں۔ اچھا، آ لال محمد دگرے کہ لالو کیت، آئی نام کس؟ ہاں، دگرے۔ کہ آئی نام لالو کیت؟ آ گبولی۔ آ گبولی۔ آ گبولی۔ اے مئے وتی وارث ہیں۔ جی ہاں۔ اے کلمتی ہیں۔ بلے۔ گڑا واجہ بیا کہ یک زمانگے بیتا کہ شہر مردماں ووٹ دے حق بیتا، شہر کجا ما پسگردائی ہے بس، باقی مضافاتاں شہر حق نہ بیتا، ووٹ دے گے، ووٹ دے گے حق نہ بیتا۔ گڑا 1959 حکومت اعلان کتا کہ نی بیا مضافاتاں بھی ووٹا ہور کنے۔ گڑا ووٹ کتگے، ایداں واجہ مئے گورا حاجی ہاشم چڑھتا، بی ڈی ممبر، بی ڈی ممبر زمانگ بیتا۔ اوداں حاجی میاداد کلمتی چڑھتا، نی انچو دو سے کلمتی ہمے رنگا چڑھتگاں۔ گڑا واجہ ایشانی مستر دوستاں چے بیتا، اچھا، ڈسٹرکٹ کونسل چیئرمین سجیں کراچی ہے، حاجی دادریم کلمتی بیتا۔ واہ۔ انچو کہ انی گندے کہ سلمان ہے نا، جی ہاں۔ آ زمانگا حاجی دادریم بیتا۔ کہ مطلب ایش کہ اے ملک مئے دستا چہ وہ کدی رنا نہ بیتا نا۔ صحیح۔ بلے نی آبادی ہمچو ودتا کہ ما آرت توکا واد ہیں۔ صحیح۔ ما آرت توکا واد ہیں، مقامی مردم درو انچیں ہیں۔ جی ہاں۔ آرت توکا اچھا، آ زمانگا گڑا واجہ ایک کاشتکاری زمینانی سرا بوتا، اودے فصل و مطلب پیداوار چی چی بوتگ انت؟ واجہ داں ما گونڈ بیتگیں، ما یاد بیتگیں، داں بٹاٹو ہوں کشتگے، او پپیا کشتگے، چماٹا، ہنچیں سبزی ترکاری درو کشتگے، مطلب پل بیتا، پپیا بیتا، چماٹا بیتا، گوار بیتا، مرچ بیتا، گجر، موری، ہنچیں فصل کشتگے۔ ایشاں مئے زبان ایشاں سندھی تو ایشاں پٹ فصل۔ یکی اے ہما چیز کہ ختم بئیگی نا، یکی ایشاں درچک ہے نا، آ ختم نہ بی نا۔ صحیح۔ اے پٹ فصل ہیں، سم دو ماہ، 3 ماہ مدت نے، 3 ماہ رند ختم با۔ گڑا ایشانی کاروبار زیادہ ہمے بیتا، پٹ فصل کشتگے۔ منی خیالا اے فصل کہ پورے ادا کہ درتکا ملیرا، یہ پورے کراچی تک شتا سر۔ کراچی شتگاں، یہ واجہ اشتراں کو برتن تے، اولا گاڑی رواج نہ بیتا، وہ گاڑی راہ نہ بیتا، اشتراں لڑتا برتن تے لی مارکیٹا۔ منڈی ہموداں بیتا۔ اے اشترا داں اوداں برتگاں، اے اشتر باڑو بیتا 4 آنا۔ 4 آنا باڑو بیتا، ایشانی باز وتی برتا رسینتگاں۔ نی تو زن بازیں اشترے بیتا شتگاں نا۔ نی ہما زمانگا اے بلوچ کالونی نے، بلوچ کالونی پاٹکی۔ ایشی نام بیتا کیا پاٹک۔ کیا پاٹک، اڑے کیا کتگے ایشی نام۔ ایشی بیا کہ ہمے اشتر روگا بیتگاں باراں گوں، یکی ریلا جتا۔ ہمے مردک گوں رہتا ہور ہمے انجن سرا پش کپتا۔ آ ریل شتا، اے انجن سرا بیتا۔ اے شتا اوداں پاد کتا، اڑے بیا من ریل سرا آیاں۔ نی ہمے کیا، ہمے رنگا بچتا، بلے ایشی نام کتے کیا پاٹک۔ واہ، واہ۔ نی خیر آئی نام نی دگرے، صحیح۔ بلے بلوچانی گورا معروف بیتا کیا پاٹک۔